بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم اهدنا الصراط المستقيم اڄ آفيس ۾ ويٺو هوس ته هڪڙي دوست چيو چيائين ته منهنجو هڪڙو دوست آ ان سان واسطو آ مان هميشه ان جي مدد ڪئي آ پر جڏهن هاڻي مون کي هن جي مدد جي ضرورت آهي ته هو اهڙيون ڳالهيون ٿو ڪري اڻوڻندڙ عجيب ۽ جيڪي سمجهه کان ئي ٻاهر آهن مان ڇا ڪيان ته مان ٿوري دير هن کي ڏسڻ رهي ڏسندو رهيس ۽ مان محسوس ڪيو ته ڏٺو ته هو واقعي ڪنفيوز هيو ڪنهن مسئلي ۾ يا پريشان هيو ته مون هن کي چيو ته هڪڙو ننڍڙو مثال ٿو ڏيان مان توهان جي سامهون مون اها ڪهاڻي هن کي به ٻڌائي اتي چيومانس ته ٻه دوست پاڻ ۾ گڏ سفر پيا ڪن جڏهن سفر ڪري رهيا ته رستي ۾ انهن جا پيسا کپي ويا ته هڪڙي دوست کي پيسا هيا ٻئي کي جيڪو آهي ڪونه ها ته دوست جنهن کي پيسا ڪونه ها انهي هيرو هڪڙو ڪڍي ۽ پنهنجي دوست پيسن واري کي ڏنو ۽ انهي کي چيائين ته هي پيسا ڪجهه مون کي ڏي ۽ هيرو رکي ڇڏ پاڻ وٽ ۽ جيڪڏهن توکي ضرورت پئي ته ڇهن مهينن ۾ اهو هيرو کپائي ڇڏجان مان اڳتي سفر تي ٿو وڃان. پيسن وارو ماڻهو اتي رڪي پيو. اهو اتي رهي ويو ۽ هو اتان روانو ٿيو اڳتي هلڻ لڳو. جڏهن جو هو هليو ويو ته هو جنهن ماڻهوء کي هيرو مليو اهو واپس جڏهن گهر آيو ته هن چيو متان ننڍڙا ٻار هن هيري سان کيچل ڪن يا ان کي وڃائي ڇڏن ته هن اهڙو ڪم ڪيو جو هڪڙي ننڍڙي صندوق ٺهرائي انهي ۾ رومال ۾ ويڙهي ۽ انهي صندوق ۾ بند ڪري ڇڏيائين. صبح سان ڪم تي هليو ويندو هو. جنهن وقت هو واپس ايندو هو، ڪم تان موٽي ايندو هو ته وري انهي هيري کي ڏسي، چيڪ ڪري ۽ انهي هيري کي وري واپس پيتيء ۾ ئي رکندو هو ته روزانو هن جو ڪم ائين ته هن ڏينهن ڳڻڻ شروع ڪيا، دعائون گهرڻ شروع ڪيائين ته الله ڪري دوست واپس نه اچي ته اهو هيرو مان کڻان ۽ ان جي ملڪيت يا جيڪي پئسا آهن اهي سڄا مون کي اچي وڃن. جنهن وقت ڏٺئين ته هاڻي ڀائي چار پنج ڏينهن بچيا آهن، هن دوست جو انتظار ڪيو، اهي ڇهه مهينا پورا ٿي ويا، ڇهه مهينا ئي پورا ٿي ويا ته هن چيو ته هاڻي ڀلا اڃا ٻه ٽي ڏينهن ڏسانس، ڏهه 15 ڏينهن، جيڪڏهن انهي وچ ۾ اچي ويو ته مان واپس ڏيندوسانس ۽ ان کان پئسا وٺندس، جيڪڏهن هو واپس نه آيو ته اهي اهو هيرو مان مارڪيٽ ۾ کڻي ويندس ۽ ان کي نيلام ڪري ايندس. هو مارڪيٽ ۾ ويو، هڪڙو دوست هيس، انهي کي وڃي اهو هيرو ڏيکاريائين، چيائين هن هيري جي رقم ڪيتري آ؟ ته هن چيس هي ته هيرو جعلي آ، خراب آ، اصل هيرو آهي ئي ڪونه، نقلي آ. ته هن سمجهيو ته شايد هن کي خبر نٿي پئي، تنهن جي ڪري مان ٻئي ماڻهوء ڏي ٿو کڻي وڃان. هي اهو هيرو ٻئي ماڻهوء ڏي کڻي ويو، ان دڪاندار کي ڏيکاريو ته هن به ساڳي ڳالهه ڪيس. چپ ڪري اچي گهر ۾ ويهي رهيو. اهو جيڪو هيرو اڳ ۾ سنڀالي پيتيء ۾ ۽ رومال ۾ ويڙهي ۽ پيتيء ۾ رکي پيو، اهو کڻي ۽ کڻي اڇلي ڇڏيائين. جڏهن به اسان جو ڪو دوست اسان سان هميشه گڏ رهندو آهي ته اهو هڪ بهترين هيري وانگر قيمتي هوندو آهي، اهميت وارو هوندو آهي، هن جو ويليو هوندو آهي، هن جو قدر هوندو آهي. پر جيڪڏهن هو پنهنجو پاڻ کي ظاهري طرح سان جيڪڏهن اسان هن کان مدد گهرندا آهيون، يا ڪنهن شيء جي هيلپ وٺندا آهيون هو اسان جي مدد نه ڪندو آهي ته هو بلڪل ائين ٿي ويندو آهي جيئن هيري مئون نقلي هيرو ثابت ٿئي ۽ ان جو مارڪيٽ ۾ ويليو نه هجي ائين ئي ڪي ماڻهو اسان جي زندگي ۾ اهڙا به هوندا آهن جيڪي ڏسڻ ۾ ته اسان کي سٺا لڳندا آهن صفا پيارا وڻندڙ پر حقيقت ۾ اهي نه هوندا آهن اهي ويليو ليس هوندا آهن ورٿ ليس هوندا آهن ويليو جيڪو هوندو آهي انسان جو اهو اسان جي نظر ان کي جيڪو آهي سو ويليو ڏيندي آهي يا اهميت ڏيندي آهي ورنه هن ۾ پنهنجي ڪا ذاتي جيڪڏهن خوبي آهي ته اها هڪ اضافي پوائنٽ ٿيندي آهي جيئن بو علي سينا جي توهان هڪڙي فگر ٻه ٽي ڏينهن وائرل ٿي فيس بڪ وغيره تي هلي پئي ته جيڪڏهن ماڻهو سٺي اخلاق وارو آهي ته ان جون ڏهه مارڪون جيڪڏهن حسن ۾ ڀلو آهي ڏسڻ ۾ انهي جون ڏهه مارڪون ۽ ڳالهائڻ وغيره هن جو سٺو آ انهي جون ڏهه مارڪون. جيڪڏهن پڇاڙيء ۾ هن ۾ اخلاق ناهي ته هو ٻڙي ۽ سمورو ڪٽ ڪري پيو ته باچي باقي جيڪو آ سو پاشي وڃي ٻڙي پئي بچي. زندگيء ۾ اهڙا ماڻهو کوڙ آهن جيڪي اسان کي ڏيکاء ڏيندا ته اسان دوست آهيون پر حقيقت ۾ دوست اهي هوندا ناهن. اهي فقط ظاهر ائين ڪندا آهن. انهن جون ڪجهه خوبيون هونديون آهن يا انهن کي سڃاڻپ جون ڪجهه نشانيون هونديون آهن. نمبر پهرين ڪهڙي نشاني؟ جيڪڏهن توهان پريشان هوندؤ ۽ پنهنجي انهي دوست کان صلاح وٺندؤ ته هو توهان جي رهي کهي همٿ به ختم ڪري ڇڏيندو. يعني اهي ڊڄڻا هوندا آهن. ۽ نمبر ٻيو انهن ۾ حسد حد حد کان گهڻو هوندو آهي. توهان جيڪڏهن ڪامياب ٿي انهن جي سامهون ويندؤ ته هو چپ ڪري ويندا، خاموش ٿي ويندا، انهن جو چهرو ئي سانورجي ويندو، ڪارو ٿي ويندو ۽ هو ائين مطلب وٺجي ويندا آهن پنهنجي ڳالهين ۾. انهي جي هڪڙي ٻي نشاني اها اٿو. نمبر ٽين نشاني جيڪا جيڪو توهان سمجهو ٿا دوست آ هن کي توهان ڏسندؤ جيڪڏهن انهي ۾ اها آهي توهان بري وقت ۾ يا ڏکي وقت ۾ هن کان مدد گهرڻ ويندؤ ته هو ڪو نه ڪو بهانو ڪري ويندو ۽ توهان جي ٽال مٽول ڪري ويندو ۽ ٻي هن جي هڪڙي نشاني ڪهڙي جڏهن توهان ڪچهريء ۾ ويٺا هوندؤ ته هو توهان کي ظاهر ڪري آڏو ڪري توهان سان مذاق ڪندا توهان سان ٺٺول ڪندا پر هو پاڻ لڪي ويندا ۽ پاڻ کي جيڪو آهي سو ويليو ڏيندا ۽ اهميت ڏيندا آهن. جيڪڏهن توهان جي غير موجودگيء ۾ توهان جي خلاف ڪا ڳالهه نڪرندي آهي ته هو به توهان جي خلاف ئي ڳالهائيندا آهن. مون اهي سڄيون ڳالهيون ان دوست کي ٻڌايون. هن چيو حقيقت آهي. مون چيو ته تون ماضيء ۾ وڃي ۽ ڏس ته تنهنجي دوست تنهنجي ڪهڙي وقت مدد ڪئي آ يا تون هن جي گهڻا مرتبا يا ڪيترا ڀيرا مدد ڪئي آ ته پوء تون آسانيء سان ان رشتي کي سمجهي سگهندين. رشتو ٻنهي پاسن ڏانهن هلندو آ، هڪ پاسي ڏانهن نه. جيڪڏهن ڪو به ماڻهو هڪڙي پاسي ڏانهن هلائڻ جي ڪوشش ڪندو ته اهو ٿڪجي پوندو. اهو ڪيترو گهيليندو ڪنهن شيء کي. اڳيون جيڪڏهن اهو هلڻ ئي نٿو چاهي ته توهان ان کي ڪيترو هلائي سگهو ٿا. پوء اهو وقت ۽ حالات جي حساب سان ماڻهو تبديل ٿيندا رهندا آهن ۽ پنهنجا انهن جي سوچ، انهن جا خواب يا انهن جا ارادا به مٽبا رهبا آهن. جيئن وقت ۽ حالات چينج ٿيندا آهن نه ائين ئي رشتا، انهن جو لالچ، انهن جو واسطا، انهن جا ڪم تبديل ٿيندا رهندا آهن. منهنجي خيال ۾ جيڪڏهن توهان جا گهڻا دوست آهن ته سٺو آهي پر جيڪڏهن ٿورڙا آهن ته اڃا وڌيڪ بهتر آ پر جي هڪ ٻه آهي دوست ته اهو صفا ڀلو آ ڇو جو اهو هڪ ٻه دوست توهان جي زندگيء کي آباد ڪري ڇڏيندو جيئن گل پوکبا آهن نه ۽ آهستي آهستي ان وڏا ٿيندا آهن ۽ خوشبو پيدا ٿيندي آ اهي توهان جي خيالن کي ائين آباد ڪندا جئين نوان ڪتاب ايندا آهن ۽ ماڻهو پڙهڻ شروع ڪندو آهي ۽ نيون نيون سوچون اينديون آهن ۽ هن جا زاويائي نظر تبديل ٿيندو ويندو آهي يا ائين جي ويراني ۾ بارش پئي ۽ اتئون ٻوٽا پيدا ٿين ۽ اهي وڻندڙ هوندا آهن. جيڪڏهن توهان زندگيء ۾ ڪجهه ٿيڻ چاهيو ٿا جئين شيخ اياز جون ٻه سٽون مون کي ياد ٿيون اچن ته خدا ڄاڻي ڪنهن رنگين چمن ۾ ڇو نه ڄاواسي. خدا ڄاڻي ڪنهن رنگين چمن ۾ ڇو نه ڄاواسين، ٽڙياسين دامن صحرا ۾ خوشبو ئي اجائي وئي. جيڪڏهن توهان اهڙن ماڻهن سان گڏ آهيو، جنهن سان توهان جي خوبي لڪي وڃي ٿي ته خدارا انهن کان پاسو وٺي الڳ ٿي وڃو، پنهنجي الڳ پهچان بڻايو، جيئن سورج چمڪندو آ، جيئن رات جو چنڊ هوندو آ، چنڊ جي پنهنجي اهميت اهي، سورج جي پنهنجي اهميت اهي، پنهنجو ويليو، پنهنجو ورٿ پاڻ سڃاڻو. جيڪڏهن توهان پاڻ ئي نه سڃاڻيندؤ ته ٻيو ڪير ايندو توهان کي توهان جو ويليو ٻڌائيندو يا توهان جي اهميت ٻڌائيندو. الله سائين اسان سڀني کي سڌو رستو ڏيکاري ۽ سڌي رستي تي هلڻ جي توفيق عطا فرمائي.